السلام علیکم گائز، کیا حال ہے؟ طبیعت ٹھیک ہے؟ تساں ݙیہدے پئے مولوی ولاگ، مولوی ولاگ پلے کرو۔ جناب، اڄ سارے علاقے اچ آندی پئی بارش، تے بارش وی بڑی کڑاکے دار کر تے آندی پئی ہے، تے بڑی ہی ٹائٹ کر تے آندی پئی ہے۔ تے اڄ اساں ݙیہدے کھڑے ہیں، بارش انجوائے کریندے پئے ہیں۔ آؤ ساݙے نال، آؤ ساݙے شہر آ تے بارش دی انجوائے کرواؤ ساݙے نال۔ جناب، بارش آوݨ دی وجہ توں ساݙی پلیٹاں کوں نقصان ہے تے پلیٹاں ڈھاوݨ دا وی خطرہ ہے، کیونکہ پلیٹاں ہلے اتے اساں رکھی ہوئی ہن، کسیاں کائنی۔ آؤ تہاکوں اساں پلیٹاں وی ݙکھیندے ہیں تے انجوائے وی کرویندے ہیں بارش دا۔ گائز، اے ݙیکھو، تھوڑی تھوڑی کݨیاں تے تھوڑے تھوڑے بادل تے تھوڑی تھوڑی ہوا شروع تھیندی پئی ہے۔ ݙیکھو تہاݙے سامݨے سارا جیڑھا صحن ہے، اے بھریندا آندا ہے تے اتنی تیز بارش تاں کائنی آئی، لیکن موسم ٹھڈا تھی ڳیا تے موسم توں بعد حبس ڈیم مچ ویسی لڳدا ایویں۔ تے اے ݙیکھو، اے سارا صحن ہے، صحن دے وچ ہلی تھوڑی کݨ مݨ بارش تھئی ہے، کݨ مݨ۔ تے اے ݙیکھو، تھوڑی دیر بعد ول چنڳی بھلی بارش آ ڳئی ہے، کوئی تھوڑا جیہا سنہا تھی ڳئی ہے۔ تے اوندے کلے بعد اے ݙیکھو، تھوڑا تھوڑا موسم جیڑھا ہے، او کیا آہدن، ویڑھا ساݙا، ساݙے گھر دا ویڑھا سنہا تھی ڳئی ہے۔ تے اوندے کول بعد تے اے ݙیکھو، الحمدللہ ودا، اے وی انجوائے کریندا ودا، بارش انجوائے کریندا ودا۔ بڑا ہی اصلی کبوتر ہے، اے جیہا کبوتر ہے، ساکوں تاں پتہ نہیں لڳدا۔ تے اے ساݙا ہک بھرا ہے، او کبوتر دے ڄال پھسا ہویا ہے، تھلے شلے لڳے، او چھٹا ودا ہے۔ ٹھیک ہے، او ہݨ ایکوں او پچھاݨ سڳدا ہے کیہو جیہا کبوتر ہے تے کیہو جیہا ہے۔ اساں ہݨ لکڑی شکڑی اندر رکھیندے ودے سے، او کبوتر بھڄ تے آ تے ساݙے کمرے اچ وڑ ڳئی ہے۔ اے ݙیکھو، پہلا شہر چنڳا تھیا ودا ہے، کبوتر وی چنڳا نسلی ہے۔ اے ݙیکھو، چنڳا ٹاپ the کبوتر ہے۔ کبوتر لاوݨ آ ڳیا سی تے والد صاحب وی آ ڳئے۔ جناب، جیویں بارش آندی پئی ہے تے ابا جی آئے تے ابا جی موٹر سائیکل اوندے اچ کھڑیندے، ویڑھے اچ کھڑیندے تے ٻاہر ڳئے لڳے۔ ٻاہر انہاں آکھیا، اساں ٻاہر انجوائے کر آؤں۔ والد صاحب میکوں آکھیا کہ توں ہݨ ونڄ تے نا موٹر سائیکل اڳاں کر۔ میں آکھیا، ہݨ میں موٹر سائیکل اندر کیویں کراں؟ میں ول ہولے جیہا ٹردا ڳیا، میں ونڄ تے موٹر سائیکل کوں لئی آیا ایݙے۔ جناب، تساں ݙیہدے پئے وے، موٹر سائیکل جیڑھا ہے، او بارش دے وچ میں چلا تے، تے بڑا اوکھا کم ہے۔ او میکوں گھیل تے ایݙے لے آیا۔ کوٹھے اچ میں آ تے کھڑایا۔ جناب، اساں خوب بارش انجوائے کریندے کھڑے ہیں، بڑا ٹھڈا موسم ہے تے بڑا مزیدار موسم ہے۔ ایہو جیہا موسم ہے تے میکوں تاں ہݨ ٹھڈ لڳدی پئی ہے۔ تے گائز، تساں اگر جنہاں کول بارش کائنی آئی، اللہ تعالیٰ اُݙے وی رحمت دی بارش عطا فرماوے۔ تے جتھے آ ڳئی ہے، او وی دعا کرن کہ دوبارہ ول بارش آوے۔ تے اساں تاں خوب انجوائے کریندے ودے ہیں بارش، تے بڑا ہی مزیدار موسم ہے۔ تے ویورز، اساں بارش دا ہی انجوائے کریندے کریندے ساکوں آرڈر ملا کہ تساں ونڄ تے گوشت لے آؤ، تے اساں آ ڳئے پھٹے تے گوشت لوݨ۔ چھوہر کھیݙدے کھڑے ہن، اتھے تاں آہدن، پتہ نہیں کیا سݙیندن، تے ساݙے علاقے دا آہدن ݙو سلی۔ ول اساں گوشت والے پھٹے تے آ ڳئے تے چھوہر ساکوں بݨا ݙتا گوشت۔ اساں جناب ݙیکھو گائز، چھوہر گوشت بݨیندا کھڑے۔ اوندے کلے بعد اساں چاتا گوشت تے اساں ٹر پئے واپس۔ تے جناب، ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳے تاں لائک کرو، چینل کوں سبسکرائب کرو، گھنٹی کوں دباوݨ نہ بھولے، کیونکہ گھنٹی جیڑھی ہے نا، او گھنٹی ہوندی ہے، اوکوں دباوݨ بھول ویسو تے میں ول تہاکوں بھول ویسوں۔ ٹھیک ہے گائز، السلام علیکم، شکریہ۔